You said that Israel has a duty to punish Iran for what it's been doing. What should that look like? What is punishment? I mean, do you believe eventually that Iran needs to be toppled completely? Is that not something that, again, would lead to a stratospherically bigger problem? Quite the contrary. I believe that the Iranian regime has to be toppled. Iran's regime, the Iranian Islamic Republic of Iran, is the epicenter of terror. It's the source of about 80% of the terror in the Middle East and beyond, of the chaos, and it's destined to fall. It reminds me a bit of the USSR in the 80s. It's a corrupt, old, unconnected regime, incompetent, despised by its people. This regime will fall. The Iranian people will be free again. The question is how soon? Will it be in 2 years, 5 years, or 30 years? And I believe that the West, by taking action, especially economic action, can accelerate the demise of this horrible regime and bring a much better future to the Middle East and the world. Israel obviously has been extremely active in the last week in taking out senior people from Hamas and Hezbollah. By doing that, you will have known that you would have retaliation. How big do you think that retaliation is likely to be? I think we're confusing cause and result, because we are fighting back on a war that they started. And in your introduction, you talked about it almost as a symmetric situation, but it's not. We have no issue whatsoever with any of our neighbors. We don't want to dispose of them. We don't want to annihilate them. But Iran wants to annihilate Israel. Hamas wants to annihilate Israel. Hezbollah wants to annihilate Israel. So what we're doing is a defensive war against Iran, against its proxies, in order to defend ourselves and, by the way, protect the West from this big wave of radical jihadic terror. It's a wave that we are, Israel, in a sense, is the wave breaker in the middle that, in a sense, is defending the West from this wave. We have really no choice. When someone says, we want to annihilate you, shoots rockets and arms about seven different proxies to kill you, you got to fight until you win. And that's what we're going to do. اما حدود دو هفته بعد از کشته شدن اسماعیل هنیه در تهران، انتظارها برای واکنش احتمالی تهران جهان و منطقه رو در دلهوره نگه داشته. حمله فروردین ماه ایران به اسرائیل با هشدارهای قبلی انجام شد. این بار اما مشخص نیست که دقیقاً همون اتفاق رخ بده. ضمن اینکه سرنخ چندانی هم از جزئیات حمله احتمالی در دست نیست. با طولانی شدن انتظارها، یک منبع آگاه به فاینانشال تایمز گفته این دقیقاً چیزیه که علی خامنه‌ای می‌خواد. چرا که به گفته این منبع انتظار مرگ از خود مرگ سخت‌تره. حسن نصرالله هم پیشتر گفته بود این انتظار بخشی از تنبیه اسرائیل. بعد اغتیال الشهید القائد سید فؤاد حزب الله، بعد از ترور فرمانده شهید فؤاد شکر، حزب الله خود را موظف به پاسخ به اسرائیل میدونه. ایران هم پاسخ خواهد داد، حزب الله هم پاسخ خواهد داد. دشمن منتظر و نظاره میکنه و فکر میکنه که هر واکنش ما همون پاسخ واقعی ماست. اما ببینیم که جمهوری اسلامی چه گزینه هایی برای دادن پاسخ به اسرائیل داره. نیویورک تایمز به نقل از منابع نزدیک به حزب الله و گروه های عراقی نوشته ایران در محافل خصوصی به اونها گفته پاسخش به اسرائیل محدوده و خواهان گسترش جنگ نیست. با این حال در عرصه عمومی مقام های جمهوری اسلامی همچنان اسرائیل رو به انتقام سخت و مجازات تهدید میکنن. در تازه ترین مورد سخنگوی وزارت امور خارجه درخواست کشورهای اروپایی برای خودداری از حمله به اسرائیل رو وقیحانه توصیف کرد و گفت تهران برای انتقام جویی از کسی اجازه نمیگیره. اما اگر این تهدیدها واقعی باشه، انتقام جمهوری اسلامی از اسرائیل چطور خواهد بود؟ یکی از پیشبینی‌ها حمله مستقیم به اسرائیل مشابه حمله 25 فروردین امساله. تازه ترین برآورد نهادهای اطلاعاتی این گزینه را تا حدی تایید می‌کنه. وبسایت اکسیوس هم به نقل از منابع آگاه نوشته سپاه مایل این حمله گسترده‌تر از حمله قبل باشه. بر اساس گزارش‌ها احتمالاً همزمان با حمله ایران، حزب الله هم اسرائیل را هدف قرار میده. رسانه‌های وابسته به سپاه بیشتر فهرست منتشر کرده بودن از نقاطی که ممکنه در اسرائیل هدف قرار بگیرن، از ساختمان‌های دولتی و پایگاه‌های نظامی تا فرودگاه‌ها و نیروگاه‌ها.
همزمان با نگرانی ها از حمله تهران، دولت اسرائیل به مردم توصیه کرده آب و غذای کافی ذخیره داشته باشند. موزه های این کشور هم آثار مهمشون رو به انبار منتقل کردن. گزینه بعدی میتونه ترور مسئولان سابق یا فعلی و شهروندان اسرائیل یا هدف گرفتن منافعش در منطقه باشه. ارتش اسرائیل به پرسنل نظامیش در گرجستان و آذربایجان هم دستور داده این کشورها رو ترک کنه. تلگراف پیشتر نوشته بود پزشکیان خواسته مراکز مرتبط با اسرائیل در آذربایجان یا کردستان هدف قرار گرفته بشن. سپاه دیماه پارسال مدعی شد یک مقر موساد رو در اربیل هدف قرار داده. در اون حمله چند غیر نظامی کشته شدند. در صورت حمله ایران به اسرائیل انتظار میره گروه های نیابتی تحت حمایت جمهوری اسلامی هم به نحوی در این حمله مشارکت کنند. این گروه ها پیشتر از تشکیل اتاق عملیات مشترک برای حمله به اسرائیل خبر داده بودند. حزب الله لبنان، حوثی های یمن و مقاومت عراق در حمله فروردین ماه به اسرائیل با سپاه همکاری هایی کرده بودند. یکی دیگه از سناریوهای احتمالی فعال شدن هسته های حماس در کرانه باختری برای بالا بردن تلفات در اسرائیل. بر اساس گزارش های متعدد، جمهوری اسلامی با همکاری عوامل حزب الله و حماس سلاح و پول به اردن قاچاق میکنه و بعد اونها را از مرز اردن به کرانه باختری انتقال میده. و من اعلام کردم و قطعا این خواهد شد که کرانه باختری هم باید مثل غزه مسلح بشود و آماده دفاع باشد. اسرائیل معتقد جمهوری اسلامی با قاچاق پول و سلاح به کرانه باختری در تلاش تا جبهه‌ای در شرق اسرائیل علیه مراکز پرجمعیت این کشور به وجود بیاره. در کرانه باختری 19 اردوگاه آوارگان فلسطینی وجود داره که در این نقشه مشخص شدن. پیشتر هم گزارش‌های درباره قاچاق اسلحه به اردوگاه‌های پناهجویان در دره اردن و شمال کرانه باختری از جمله اردوگاه جنین منتشر شده بود. الان این موضوع رو، یعنی گزینه‌های پیش روی جمهوری اسلامی برای انتقام رو، بیشتر بررسی می‌کنیم با فرزه ندیمی، تحلیلگر ارشد امور دفاعی و امنیتی در مؤسسه واشنگتن. آقای ندیمی، موقعیت پیچیده‌ای به نظر میرسه برای جمهوری اسلامی، به ویژه با توجه به حمله‌ای که 25 فروردین ماه انجام داده بود. الان فکر می‌کنین کدوم سناریو محتمل‌تره و وجه تمایزش با حمله قبلی چه خواهد بود اگر حمله مستقیم از خاک ایران باشه؟ بله، به نظر میرسه که جمهوری اسلامی تصمیم گرفته که این حمله به قسمت قابل توجه حداقل از این حمله از خاک ایران انجام بگیره به خاطر اون پیشینه‌ای که ما داریم از 25 فروردین یا 13 اپریل، که از ایران این حملات موشکی انجام گرفت. بنابراین نمیتونه تمام مسئولیت رو بذاره به عهده نیابتی ها، این یک عقبگرد محسوب میشه. پس با توجه به اون تغییر معادلاتی که خود رهبران ایران صحبتش رو کردن، باید این بار هم از داخل ایران این حمله انجام بگیره. ولی ممکنه همطور که بحث وجود داره، حزب الله لبنان به خاطر که حزب الله هم خودش رو مسئول در این عملیات به حساب میاره، نقش قابل توجه تری رو داشته باشه و تعدادی از موشک‌ها از سمت و درون ها از سمت حزب الله هم به اسرائیل پرتاب بشه. ولی باید دید آیا حزب الله از موشک های بالستیک دوربرد دقیق خودش استفاده خواهد کرد، که در اون صورت به نظر من یک نوعی اعلام جنگ به اسرائیل خواهد بود و اسرائیل پاسخ بسیار سختی به حزب الله سعی خواهد کرد بده. در مجموع ایران به نظر میرسه که میخواد به نوعی اون بازدارندگی خودش رو که فکر میکرد با 25 فروردین به دست آورده باشه، بعد دوباره سعی بکنه به وجود بیاره. این حمله مستلزم این خواهد بود که اسرائیل کاملا تحقیر بشه و ایران اونطور که خودش ادعا میکنه بتونه اون برتری تکنولوژیکی خودش رو به اسرائیل دیکته بکنه. این مستلزم یک حمله قابل توجه و مؤثر خواهد بود. برای این حمله ایران سلاح مختلفی در اختیار داره، مثل 25 فروردین میتونه از موشک‌های بالستیک استفاده کنه، درون‌های انفجاری و همینطور موشک‌های کروز. ولی مسئله اینجاست که موشک‌های کروز و درون‌های ایران سرعت پایینی دارن و مثل حمله گذشته باید زودتر پرتاب بشن و این امکان غافلگیری رو از ایران میگیره و تمام متحدین اسرائیل، کشورهای همسایه و خود اسرائیل متوجه شروع حمله میشن، چون ساعت‌ها زودتر باید اینا راهی هدفشون بشن. به خاطر همین احتمال داره که ایران بیشتر روی مسئله موشک‌های بالستیک خودش تاکید بکنه. ولی یه مشکلی که موشک‌های بالستیک ایران در حمله 25 فروردین داشتن این بود که تقریباً 50% از اونها یا از سکو پرتاب نشدن یا اینکه فاصله کوتاهی
از پرتاب از مسیر منحرف شدن، در هوا منفجر شدن. ظاهرا اینا یک قابلیتی دارن که خودکشی میکنن، اونطور که فرمانده هوافضا گفته که اگر تشخیص بدن که به هدفشون نمیرسن. پس یه مشکلی در از نظر ریلایبیلیتی یا اون اطمینان پذیری فنی در این موشک‌ها وجود داره. ممکنه به نظر برسه که ایران باید زمان بیشتری صرف بکنه، مطمئن بشه موشک‌هایی که میخواد استفاده بکنه از لحاظ فنی هیچ مشکلی ندارن، تاریخ ساختش رو دقت بکنه، از موشک‌های جدیدتر استفاده بکنه. و همونطور که در حمله پیشین ما دیدیم، بسیار از موشک‌ها به هدفشون نرسیدن و در با پدافند موشکی اسرائیل نابود شدن. پس ایران ممکنه تشخیص بده که لازمه از موشک‌های جدیدتر خودش استفاده بکنه، موشک‌هایی مثل خرمشهر 4 یا موشک‌های مثل فتح، که اگر اینا واقعا عملیاتی شده باشن و به تعداد قابل توجه در خدمت باشن، شانس بیشتری خواهند داشت در عبور از سد پدافند موشکی ایالات متحده که ناوشکن‌هاش هستن به اسرائیل. ببخشید آقای ندیمی صحبتتون رو قطع میکنم، اما اگر از این موشک‌های جدید استفاده کنه، توان نظامی بیشتری رو به کار بگیره به نسبت 25 فروردین ماه، چقدر آسیب جدی میتونه به اسرائیل وارد بکنه و چقدر احتمال میدین که این بار اسرائیل مثل دفعه قبل به یک حمله محدود به یک پایگاه نظامی بسنده نکنه و بخواد عملیات گسترده‌تری در داخل خاک ایران انجام بده با توجه به تهدیدهایی که کردند؟ سوال خیلی خوبی بود. خب به همون نسبت که ایران درسای خودش رو از اون 25 فروردین یاد گرفته، اسرائیل و ایالات متحده و متحدین این دو کشور هم درسای خودشون رو یاد گرفتن و طبیعتاً سعی خواهند کرد که با دقت بیشتری تحرکات ایران رو زیر نظر داشته باشن و ببینن که این تحرکات به چه ترتیبی شکل عملی به خودش میگیره و بهترین دفاع در مقابل اونها داشته باشن. طبیعتاً استفاده داشتن هواپیماهای استیلت یا پنانکار راداری در منطقه مثل F-22 یا F-35 هرچه بیشتر باشن، این هواپیماها قابلیت بیشتری دارن، هم میتونن نزدیکتر بشن به حریم هوای ایران، همین که از رادارهای بسیار پیشرفته برخوردار هستن که میتونن اجسام پرنده کوچک که در ارتفاع پایین پرواز میکنن و خیلی بهتر تشخیص بدن و راحت‌تر اونا رو نابود بکنن. و تهدید موشک‌های کروز و درون‌های ایران رو مثل گذشته کامل حذف کنند. حتی اگر اینا از فاصله کمتری از اسرائیل و با فاصله زمانی کوتاه‌تری پرتاب شده باشند، در مقابل موشک‌های بالستیک ایران هم طبیعتاً ایالات متحده ناوشکن‌های بیشتری در منطقه داره که توانایی دفاع موشکی دارند و اسرائیل هم حتما تهدید ایران رو در این مدت بهتر بررسی کرده و سعی میکنه که رادارهای خودش و سیستم‌های پدافند موشکی خودش رو در مقابل تهدید ایران بهتر تنظیم بکنه و در مقابلشون مقابله بکنه. ولی خب ایران هم راههایی داره، اگر موشک‌های فتح اونطور که گفته میشن واقعا بتونن مانور بدن در مراحل آخر مسیرشون و با سرعت هایپرسونیک، میتونن تهدید جدی به وجود بیارن. ولی در عین حال یکی از توانایی‌های بروز و اصلی ایران رو هم امکاناتش رو در حقیقت افشا میکنن و اینو رو ایالات متحده و اسرائیل به خوبی میتونن سیستم‌های پدافندی خودشون رو و رادارهای خودشون رو در مقابل بروزترین و جدیدترین تهدیدهای ایران در حقیقت آزمایش میکنن و ایران دیگه دست خودش رو کامل باز میکنه و بنابراین بسیار ایران دقیقا کارتهای کمی برای بازی داره و باید مطمئن باشه که این حمله که میخواد انجام بده اون تاثیر خودش رو دقیقا میگذارد یا اینکه کاملا اثر خودش رو از دست میده. از دیکوی ها استفاده میکنه، از موشک هایی که دقیقا کلاهک های گمراه کننده دارن. ولی اسرائیل هم از طرف دیگه بهتر تشخیص میده این بار که چجوری موشک‌های حامل کلک‌های بارشی فاتح و قدر ایرانی رو که دفعه پیش پرتاب شدن بتونه تشخیص بده، موشک‌های کمتری رو هدر بده برای اونها و بهتر اون کلک‌های اصلی رو از کلک‌های در حقیقت گمراه کننده بتونن تشخیص بدن. این یک نبرد تکنولوژیکی بره دو طرفه که احتمالاً در این مرحله هم ادامه خواهد داشت، ولی مسئله اینجاست که هرچه زمان بیشتر بگذره از طرف آمریکا و اسرائیل آمادگی ها بیشتر میشن
درسته که خسته تر هستن، پروازه بین المللی همچنان به اسرائیل دچار اختلال هستش، ولی از طرف دیگه امکانات دفاعی این دو کشور به ویژه میتونن آماده تر باشن برای مقابله با روش های تهاجمی. همکارنما آرش علایی از کنگره آمریکا و بابک اساقی از تل آویو با ما هستند. با بابک شروع میکنم. این یک تقریبا رویکرد جدیدی است که داریم میشنویم که فارغ از اینکه حمله احتمالی ایران تلفاتی داشته باشه یا نه، اسرائیل در واکنش به خاک ایران حمله میکنه. فرداد، شب در اسرائیل فرا رسیده و روزی که روز تیشا بآب یکی از روزهای سوگواری اسرائیل هستش که باورمندان روزه میگیرن هم به پایان رسیده، روزی که همه، شاید نه همه ولی خب بسیاری، بر این باور بودن که جمهوری اسلامی از شب گذشته حملات خودش به اسرائیل را همراه با حزب الله لبنان آغاز میکنه و همانطوری که میدانیم این اتفاق نیفتاده. حال به خاطر فشارهای ایالات متحده هستش، حضور نظامی ایالات متحده در منطقه هستش، یا هشدارهای اسرائیل و یا اینکه این سیاست در انتظار گذاشتن جمهوری اسلامی هستش. اما همچنان پس از دو هفته از کشته شدن اسماعیل هانیه، رئیس دفتر سیاسی حماس، همچنان هم مردم اسرائیل، هم مردم لبنان و هم مردم ایران در انتظار اتفاقی هستند که همچنان امکان این را داره که به یک جنگ تمام عیار در منطقه اتفاق بیفته که تبدیل بشه. در کنار اون جنگ همچنان هم فرداد ادامه داره در اسرائیل. امروز برای اولین بار پس از ماها شاهد پرتاب دو موشک از سوی نوار غزه به اسرائیل بودیم که نشان میده که هنوز حماس توانایی برای پرتاب موشک حتی به سوی تل آویو را هم داره. دو موشکی که در دریا فرود آمدن و به ساحل اسرائیل نرسیدن. در مقابل در شمال اسرائیل ارتش این کشور یک اتومبیل دیگر را در جنوب لبنان مورد هدف قرار داد و دو تن از اعضای حزب الله، 409 نفر اونها را در جنوب لبنان کشت. در مقابل حزب الله لبنان هم به سوی اسرائیل چندین بار موشک پرتاب کرد. در کنار اون ارتش اسرائیل میگوید که آمادگی کامل برای مقابله با حملات حزب الله و جمهوری اسلامی ایران را داره، اما به شهروندان توصیه میکنه که زندگی عادی خودشون را ادامه بدن و دستور جدیدی وجود نداره. در کنار اون یوآف گالانت وزیر دفاع اسرائیل هم میگوید که ما هم بیروت و هم تهران را از نزدیک دنبال میکنیم و نه تنها برای دفاع، برای حمله هم برنامه ریزی کردیم. آرش، در آمریکا چطور دارن دنبال میکنن به خصوص در کنگره؟ ببین، از این گزارش رویترز که تو اشاره کردی بگیم، اون گزارش رویترز میگوید که تلاش‌های دیپلماتیک ادامه دارد. جمهوری اسلامی، متحدین آمریکا، فرانسه، آلمان، انگلیس و الان تازه میشنویم کشورهایی مثل ترکیه، آقای جف فلیک سفیر آمریکا در ترکیه به رویترز گفته است اونها هم درگیرند. به نوعی به نظر میاد از اون گزارش رویترز اینجوری میشه استنباط کرد که نوع و اینکه چه حمله‌ای با چه شدتی صورت بگیرد و در واقع دارن چانه‌زنی میکنن. آیا جمهوری اسلامی به دنبال نرمالیزه کردن این هست که هر جایی که حداقل فکر میکنه در زمینه بین‌المللی اجازه پیدا میکنه بخواهد به لحاظ نظامی واکنششان بدهد و کشورهای اروپایی و آمریکایی هم بگوین خب این حالا این حدش هست، از این حد حالا بیشتر نشود امکان ندارد. ضمن اینکه ساعتی قبل هم مطبوعات آمریکا گزارش دادن که سفر انتونی بلینکن وزیر امور خارجه آمریکا به خاورمیانه لغو شده است. قرار بود آقای انتونی بلینکن دیشب سفر کند به وقت محلی، الان خبرش میآید که ایشون سفرش لغو شده است. میگویند به دلایل امنیتی است و به دلایلی که آژانس‌های اطلاعاتی آمریکا مطمئن نیستند که آیا تا موقعی که ایشون فرود میآید در خاورمیانه جنگ آغاز نشده باشد. غیر از اون هم کاخ سفید خبر میدهد که دو تن از مشاورین ارشد کاخ، آقای ایموس هاخشتاین که مدت هاست با حزب الله مذاکره میکند، ایشون رفته از بیروت. آقای برت مکگرک مدت هاست ایشون هم با جمهوری اسلامی به طور غیر مستقیم مذاکره میکند، او رفته است به قاهره. تلاش های دیپلماتیک دولت بایدن ادامه دارد برای اینکه بخواهد کنترل کند
تبعات حمله احتمالی جمهوری اسلامی به اسرائیل رو، اما به نظر می آید فردا در طول 24 سال گذشته، در طول 24 ساعت گذشته، با توجه به صحبت‌هایی که من از کارشناسان مختلف شنیدم، به نظر می آید که آژانس‌های اطلاعاتی آمریکا در 24 ساعت گذشته به اندازه کافی مدارکی دیدند که به این نتیجه رسیدند که جمهوری اسلامی به این حمله دست خواهد زد. احتمالاً از طریق ماهواره‌ها، عکس‌های ماهواره‌ای، تغییر پوزیشن بعضی از سامانه‌های پرتاب موشک، پرتاب پهپادهای جمهوری اسلامی. به همین دلیل هم هست احتمالاً که 24 ساعت پیش به یک ناوگروه هواپیمابر آمریکا دستور دادن که هرچه زودتر ناوگروه آبراهام لینکلن خودشو برسوند به منطقه تا قبل اینکه این اتفاق بیفتد. و الان در کنگره آمریکا، در پایان سوالت پرسیدی، انتقادها از دولت بایدن این است که الان فرستادن یک ناوگروه و چند تا هواپیما به منطقه داستان را تغییر نمیدهد. این مشکل بنیادی استراتژیک دولت بایدن هست، برای اینکه با جمهوری اسلامی تا زمان زیادی مماشات کرده است و الان احساس میکند جمهوری اسلامی اگر تا حدی واکنش نظامی نشان بدهد، آمریکا در سال انتخابات به اون واکنش نشان نخواهد داد. آقای گودریز، الان این زمزمه داره مطرح میشه که اگر توافق آتش بسی صورت بگیره، شاید جمهوری اسلامی دست نگه داره از حمله احتمالی به اسرائیل. چقدر فکر میکنید که این محتمل هست که واقعا اگر یک توافقی نسبی هم صورت بگیره بین دو طرف، ممکنه که آتش این جنگ افروخته نشه؟ درود بر شما آقای فرساد، همچنین آقای فرهمند، بینندگان عزیز، خوشحالم خدمتتون هستم. به گمان من تغییری در معادلات خامنه ای و سپاه، مشخصا هم چون تصمیم سیاسی رو باید خامنه ای بگیره، مثل بار پیش حمله به اسرائیل 13 آوریل، این بار هم تغییری در تصمیم نهایی خامنه ای به وجود نخواهد اومد. خامنه ای محکوم هست که این تصمیم سیاسی رو بگیره. قطعا فرصت به وجود آورد امریکا و کشورهای اروپایی برای اینکه این مذاکرات رو انجام بدن، ولی در تحلیل آخر این اتفاق خواهد افتاد. خاطرتون باشه که دلیل خوبی هم داره برای اینکه حمله رو انجام بده، حالا به هر شکلش بحث دیگری هست، حتی با هشداری که در گزارش شما بود اسرائیل امروز داده، رادیوی در عمل ارتش اسرائیل این هشدار رو منتشر کرده که تایمز آف اسرائیل اون رو بازتاب داده. دلیلش هم به این برمیگرده که آقای فرزاد ببینید، در سالهای گذشته هر بار که جمهوری اسلامی، چه در 2019 حمله به آرامکوی عربستان، چه در 2020 در واکنش به ترور سلیمانی حمله به عین الاسد، چه حمله ماه ژانویه گذشته به در عمل برج 22 در خاک سوریه که در اردن بود و 3 سرباز امریکایی کشته شدن اونجا، و چه حمله به اسرائیل در ماه آوریل، در تمام این نمونه ها عملاً آمریکا از خودش اون اراده‌ای رو که جمهوری اسلامی تصور میکرد برای اینکه واکنش نشون بده نشون نداده، و این باعث میشه که به نظر من خامنه این ریسک رو انجام بده و این ریسک رو برداره اگر حد فاصله بین اون بیانیه‌ای که مقامات امریکایی صادر کردن با این معنا که حمله جمهوری اسلامی نباید تأثیر به اصطلاح خیلی زیاد داشته باشه یا تلفات خیلی زیادی بگیره، و واکنشی که اسرائیل نشون داده به این معنا که هر نوع حمله رو ما پاسخ میدیم، یه حد فاصله بین این دو هست. اگر آمریکا این حد فاصله رو پر نکنه و مشخصا فقط به جای دفاع این پیام رو به جمهوری اسلامی نده که ما در هر نوع حمله ای در واکنش اسرائیل شدیداً برخورد میکنیم، به گمان من این تصمیم سیاسی رو خامنه ای خواهد گرفت. آقای فرهمند، نقش حزب الله اینجا چه خواهد بود؟ خیلی ها این حرف رو دارن مطرح میکنن که اگر جنگی صورت بگیره، اگر واکنش صورت بگیره، ممکنه همزمان از ایران و لبنان باشه و یا حتی حزب الله اول شروع کنه. این یکی از احتمالات قویه که این پاسخ ایران به اسرائیل ممکنه که به شکل مستقیم نباشه، از خاک ایران صورت نگیره، به وسیله متحدانش مانند حزب الله صورت بگیره، که این خودش نشون دهنده این هستش که قرار بر این خواهد بود که این حمله کنترل شده باشد و پیامدهای خیلی جدی متوجه مستقیما خود ایران نکنه. ولی من گمانم ایران باز صبر خواهد کرد، یعنی تا زمانی که این مسئله آتش بس تکلیفش مشخص بشه صبر میکنه. بهترین اتفاقی که برای ایران ممکنه بیفته موضوع آتش بسه. اگر آتش بس اتفاق بیفته بعیده که ایران دست به حمله بزنه.
به دلیل اینکه خب به هر حال الان تفاوتی که میان این حمله احتمالی هست و حملاتی که آقای گلریز ازشون اسم بردن این هستش که این بار به نظر میرسه که به شکل توافقی قابل کنترل نیست. یعنی اسرائیلی‌ها خب موضع مشخصشون رو صریح اعلام کردن که اگر که حمله از سوی جانب ایران صورت بگیره مانند دفعه قبل باش برخورد نمی‌کنن که یکی زدیم یکی خوردیم و فعلا اینجا متوقف بشه، بلکه این بار دوباره به این پاسخ خواهند داد و گمان نمی‌کنم که ایران بخواد که پاسخی از جانب اسرائیل دریافت بکنه که هم اون تا اون زمانی که حمله اسرائیل صورت بگیره وضعیت سرگشتگی ایجاد میکنه که بر همین بازار مشکلدار ایران مشکلات بیشتری خواهد افزود، همین که ممکنه که یک حمله جدی به برخی زیرساخت‌های نظامی یا صنعتی وارد بیاد که خب با این وضعیت اقتصادی خاص ایران نیست. در نتیجه به نظرم صرف نظر از موضع‌گیری هایی که انجام میگیره، تلاش ایران این هستش که این حمله اتفاق نیفته. فعلا صبر میکنن که اگر که دستاوردی رخ بده مانند آتش بس دیگه دست به حمله نزنن. نه ایران اینو میخواد نه حزب الله اینو میخواد، هیچ کدوم از اینا نمیخوان که بیش از این هزینه بدن. الان آقای ساقی اشاره کرد که حزب الله 409 نفر شده تعداد نفراتش از دست داده که بی سابقه است در همه جنگایی که حزب الله تو شرکت داشته هیچ وقت اینقدر کشته نداده و در نتیجه حزب الله نمیخواد که این جنگ بخواد از این فراگیرتر بشه و مردم لبنان همچنین چیزی رو نمیخوان و ظرفیتش هم وجود نداره. اما در صورتی که بخواد تبادل حملات میان ایران و اسرائیل ادامه پیدا بکنه، بروز جنگی که به لبنان کشیده بشه و حزب الله رو مستقیم درگیر کنه بقیه لبنان رو هم درگیر کنه اجتناب ناپذیر خواهد بود. آقای گوریز، این وضعیت بین زمین و هوا که بالای دو هفته سال مشخص نیست، بالاخره امروز فردا هفته آینده جمهوری اسلامی حمله خواهد کرد، اگر اصلا حمله بکنه به نفع و ضرر کدام یک از طرفینه؟ در حال حاضر این به ضرر جمهوری اسلامیه و به نفع میتونیم بگیم صلح در منطقه است. البته تاثیرات اقتصادی خودش رو بر اقتصاد اسرائیل گذاشته، تاثیرات منفی خودش رو، و این تاثیرات ادامه پیدا خواهد کرد و فضا خب یه مقدار ملتهبه، ولی به گمان من همونجور که عرض کردم خدمتتون مجبور هست، محکوم هست به اینکه خامنه این تصمیم سیاسی رو بگیره. خاطرتون هستش که همین سردار حاجی زاده در عمل میشه بگیم شخصیت جنایتکاری که باعث و مسئولیت کشتار مردم در هواپیمای اوکراینی رو داشت، این مصاحبه‌ای میکنه، گفتگوی میکنه با دانشجویان بسیجی دانشگاه آریامهر و در اونجا 3 سال پیش آبان 1400 و در اونجا مطرح میکنه که ما در تصمیمی که گرفتیم برای حمله به عین الاسد در دوران ترامپ با این پیشفرض که میدونستیم ترامپ گفته بود که اگر یک سرباز آمریکایی کشته بشه 55 نقطه از جمله بیت خامنه ای رو مورد حمله قرار میدیم و در اونجا نتیجه گیری میکنه، آقای فرزاد میگه که ما میدونیم که میدونستیم اگر این اتفاق بیفته ممکنه که حدود 15,000 ایرانی بیگناه کشته بشن و ایران 20 سال به عقب برگرده و در عمل این دلیل این بود که هواپیمای اوکراینی رو با 2 موشک زدن و بین الاسد هم حمله کردن. این حمله کردن بین الاسد و توضیحاتی که من دادم در مورد حملات دیگری که انجام دادن مشخصا حتی آمریکایی ها رو، سربازان آمریکایی رو در این برج 22 در اردن، مرز اردن کشتن، اینا بدون واکنش مواجه شده و جمهوری اسلامی چون یک نظام ایدئولوژیک هست و خامنه ای خودش رو رهبر ام القرای اسلام میبینه، محکوم به این که این واکنش رو نشون بده و این واکنش نمیتونه خودش رو محدود بکنه به آتش بس در غزه، چون وقت باید جواب حملات بعدی اسرائیل رو بده و باید نوعی بازدارندگی به وجود بیاره. علاوه بر اینکه قول داده، گفته باید خونخواهی کرد و حتما ما واکنش نشون میدیم و نمیتونه زیر قولش بزنه، نه چون شخصیتیه که به قولش وفا داره، بلی به این علت که مجبور یک نظام ایدئولوژیک رو به این شکل اینجوری مدیریت بکنه و پایگاه اجتماعی خودش رو از دست نده. این خبرهایی هم که آقای فرزاد در رسانه ها میاد از این که پزشکیان و اینها به دنبال این هستند که موفق بشن که جلوی این حملات رو بگیرن یا مثلا حملات مدل مستقیم به اسرائیل نباشه، به گمان من بیشتر یک بازی رسانه‌ایه، چون که پزشکیان اختیار حتی مشاور ارشد خودش رو برای اینکه استعفا نده رو نداره. از این جهت خیلی در این تصمیم گیری ها شخصیت تصمیم گیر و تعیین کننده نیست.
آقای فرهمند، حالا اگر اونطوری که ادعا میشه سرنوشت مذاکرات اسرائیل و حماس به یک واکنش احتمالی ایران گره خورده باشه، با توجه به رویکردی که از آقای نتانیاهو تا اینجا دیدیم، چقدر محتمل میبینید که در روزهای پیش رو توافقی امضا بکنه با حماس؟ من ابتدای اشاره کنم که دقیقا موضوعی که آقای گلریز بهش اشاره کردن، مسئله هواپیمای اوکراینی، خودش دلیلی بر اینه که رویاروی نظامی انتخاب اول ایران نیست و چیزی نیست که مطلوب ایران باشه و خودش به دنبالش باشه. ما یعنی در اون زمان به خاطر اینکه از اجتناب کنند از یک رویاروی نظامی بزرگ، حتی حاضر شدند که شهروندان ایرانی رو قربانی بکنند و این خودش دلیلی است برای اینکه نمیخواند که وارد رویاروهای بزرگ نظامی بشن، با اسرائیل یا با آمریکا مستقیم سرشاخ بشن، مگر اینکه دیگه دلیل دیگری نمونه، ناچار بشن. و ناچاری هم مثلا یکیش این هستش که خب وقتی که پی در پی به ایران حمله شده و ایران نتونسته جواب محکمی بده، این برای وجهه ایران خوب نیست. به هر حال باید یک جایی ایران بیاد و یک ضرب شست نشون بده تا این هیمنه و هیبتش فرو نریزه در منطقه. اما از سوی دیگر یک نشانه های امیدوار کننده هم هست به اینی که آتش بسی صورت بگیره. یکی این که خب این حدتی که حجم حدت و شدت این وضعیت نظامی که الان هست به جایی رسیده که همه طرفایی رو که دارای نفوذی هستند در این وضعیت، طرفای غربی یا منطقه‌ای، همه رو بسیج کرده، همه توانشون رو دارن میگذارند برای اینی که طرفین رو بیارن و بنشونن بر سر میز مذاکره و به نحوی این آتش بس رو اجرا بکنن. مسئله آمریکاست که در این تنگنای زمانی قرار داره. برای دولت آقای بایدن خیلی مهمه که دستاورد معطوف به صلحی داشته باشه در غزه، آتش بسی برقرار بشه. خیلی فشار و وزن آمریکا اینجا مهمه. و از طرف دیگه هم همین مسئله در واقع تبادل این درگیری، مسئله گروگان هاست بیش از همه، مهمتر از همه. اگر که آقای نتانیاهو بیاد و غزه رو به خاک هم یکسان بکنه و نفرات حماس رو تک به تک تا آخرین نفر هم بکشه، اما گروگان ها آخر تعداد جسد رو دستش بمونه، این باز هم برای آقای نتانیاهو شکست خواهد بود. الان برای مردم اسرائیل مسئله گروگان ها اولویت اول رو داره. بیش از هر چیزی خواهان این هستن که این گروگان ها سالم و زنده برگردن به کشورشون. و اینی که عملیات نظامی انجام شده با این همه هزینه و این همه این تراژدی انسانی که بار آورده با این همه گرفتاری ها، آخرش اینها جسد تحویل بگیرند، مطمئناً یقه آقای نتانیاهو رو خواهند گرفت و او رو راحت نخواهند گذاشت از اون پس. بنابراین این که گروگان ها زنده و سالم تحویل داده بشن باز فاکتور مهمیه که به نفع رسیدن به مذاکرات و آتش بس عمل میکنه. یعنی زمینه مهیا هست. از طرفی هم اسرائیل با این حملات مهمی که انجام داده، از جمله همین ترور هنیه، در یک وضعیت دست بالایی هم هست که بتونه در مذاکرات آتش بس تا نسبت به دوران قبلی که به نتیجه نرسید با یک در واقع وضعیت محکمتری وارد بشه. بنابراین نشانه های امیدوار کننده هست به اینکه آتش بس صورت بگیره و اگر آتش بسی انجام بشه، ایران به نظرم صرف نظر خواهد کرد از اینکه بخواد به اسرائیل حمله بکنه. درسته که آقای خامنه ای قول خونخواهی داده، ولی خب از این قول های خونخواهی بارها و بارها داده شده. ایران اسرائیل الان بیش از 10 ساله که داره در سوریه نفرات میگیره از ایران. تعداد زیادی نفرات سپاه در سوریه کشته شدن، در همین جنگ اخیر هم همینطور، ولی اونا هیچ کدوم خونخواهی آنچنانی ازشون صورت نگرفت. این هم به تاریخ خواهد پیوست و شاید حالا یک چیزی رو در آینده به عنوان خونخواهیش اعلام بکنن، ولی به نظرم آتش بس مسئله حمله مستقیم ایران به اسرائیل رو منتفی خواهد کرد. مقام های ارشد جمهوری اسلامی و در رأس آن رهبر حکومت ایران و سپاه پاسداران انقلاب اسلامی تا یه روزهای گذشته بارها تهدید کردند که کشته شدن اسماعیل هنیه رهبر سنی گروه حماس در داخل خاک ایران را بی‌پاسخ نخواهند گذاشت. حال با رد درخواست خیشتنداری کشورهای غربی از سوی ایران برای پرهیز از حمله به اسرائیل، گمان زنی ها
درباره عمده‌ترین سناریوهای مطرح شده پیرامون رویاروی احتمالی جمهوری اسلامی بالا گرفته. برای پرداختن به جزئیات بیشتر گفتگو می‌کنیم با آقای فرزین ندیمی، کارشناس امور نظامی و پژوهشگر ارشد انستیتو واشنگتن که از پایتخت آمریکا با ما هستند. ممنونم دعوت ما را پذیرفتید آقای ندیمی. با توجه به گمانه‌زنی‌های مختلفی که درباره حمله انتقام جویانه جمهوری اسلامی مطرحه، آیا برآوردی از مقیاس و شکل این حمله احتمالی وجود داره؟ ضمن اینکه مروری می‌کنید بر عمده سناریوهای مطرح. بله، انتظار میره که حمله ایران حمله باشه که حداقل در سطح حمله 13 اپریل باشه، تاثیر مشابهی بخواد بذاره، ولی این انتظار هم میره که ایران اگر متوجه نقص‌های حمله 13 اپریل شده باشه بخواد که با انجام تغییراتی در سناریوهای موجود سعی بکنه که با استفاده از موشک‌های بالستیک پیشرفته تری که در اختیار داره بتونه تأثیر مشخص‌تری بذاره، اگر بخواد که نقاط مشخص‌تری از برای نمونه تل آویو رو مورد حمله قرار بده. ما می‌دونیم که حمله 13 اپریل علیه پایگاه هوای نباتی به خاطر این بود که ایران فکر می‌کرد که از هواپیمای F-35 استفاده شده برای حمله به بیروت، بنابراین اون پایگاه مورد حمله قرار گرفت. ممکنه این بار به خاطر اینکه موساد به عنوان متهم اصلی کشته شدن هنیه در تهران به نظر میرسه باشه، برای همین ممکنه که از مرکزی که انتظار میره حضور موساد در وجود داشته باشه در تل آویو مورد حمله قرار بگیره. ممکنه صنایع نظامی اسرائیل که در منطقه شمالی اسرائیل مرکز هست جزء اهداف باشه. به هر حال انتظار میره که ایران این بار از موشک‌های پیشرفته تر خودش مثل موشک‌های خرمشهر 4 یا موشک‌های فتح مورد استفاده بکنه که مطمئن بشه که میتونه تعداد بیشتری از اونها رو از سد سپر موشکی ائتلاف ایالات متحده و اسرائیل عبور بده، بتونه به اهدافی که مورد نظرش هست صدمات مهمتری برسونه. برای همین حتما از هواپیماهایی بدون سرنشین و موشک کروز هم برای مشغول نگاه داشتن نیروهای تدافعی اسرائیل و آمریکا استفاده خواهد کرد، ولی آیا منشأ اینها همچنان از عراق یا از ایران خواهد بود، یا اینکه سعی بکنند از موشک‌های از مسیرهای جدید استفاده بکنند مثل جنوب لبنان که به نوعی حزب الله رو هم درگیر خواهد کرد و این درون‌ها میتونه مسافت کمتری پرواز بکنن، شاید بتونن تعدادی از اونها رو بالاخره به عمق خاک اسرائیل برسونن. یک حمله ترکیبی در نظر خواهد بود، ممکنه مسیرهای جدیدی رو هم در نظر بگیرن. برای نمونه دانسته است که ایران در سودان حضور نظامی داره و ممکنه برخی از این درون‌ها به صورت خیلی مخفیانه از مسیر شمال آفریقا راهی اسرائیل بشن، حتی از کشتی تجاری ممکنه موشک‌های کروز به سمت اسرائیل شلیک بشه. بنابراین اسرائیل نیازمند خواهد بود که به صورت یک دفاع 360 درجه ای رو حتی از مسیرهایی که انتظارش رو نداشته در مقابل انواع سیستم‌های آفندی ایران در نظر داشته باشه، ولی تهدید اصلی به نظر میاد که از سمت موشک‌های بالستیک از مستقیم از داخل ایران باشه. آقای ندیمی، همونطور که می‌دونیم آمریکا در آمادگی کامل به سایم برای در منطقه اسرائیل هم اعلام کرده به خاک ایران حمله می‌کنیم، حتی اگر به حمله جمهوری اسلامی تلفاتی نداشته باشه. آیا ابعاد پاسخ اسرائیل به حمله احتمالی جمهوری اسلامی با توجه به آماده باش کامل نیروهای آمریکایی مشخص هست؟ ببینید، حمله 13 آوریل به نظر من یک موفقیتی بود برای ایران که باعث شد که اسرائیل حمله چندان پاسخ چندان محکمی به ایران نده. اگر ایران اسرائیل تشخیص میداد که این حمله باید یک واکنش محکم داشته باشه، شاید در برآوردهای آتی ایران تغییراتی پیش میومد، متفاوت بود شاید، ولی این حمله و واکنش خیلی محدود اسرائیل باعث شد که ایران یعنی حکومت اسلامی فکر بکنه که اون تغییر محاسباتی که انجام داده بود، تغییر معادلاتی که در منطقه به وجود آورده واقعا مؤثر هست و میتونه
اون حملات رو تکرار بکنه. شاید اسرائیل بخواد که این بار دقیقاً اون اشتباه گذشته‌اش رو تکرار نکنه و با یک حمله مؤثرتر و گسترده تر در داخل خاک ایران اون بازدارندگی تا حدی از دست رفته خودش رو پس بگیره. دفتر تحقیقات فدرال آمریکا FBI و دیگر بازرسان در حال بررسی ادعای کمپین دونالد ترامپ در مورد هک و افشای اسناد کمپین انتخاباتی وی هستند. ترامپ جمهوری اسلامی را مقصر دانسته. همچنین شبکه خبر CNN گزارش داده که هکرهای جمهوری اسلامی احتمالاً توانستند حساب ایمیل شخصی راجر استون از فعالان جمهوری خواه بسیار نزدیک به دونالد ترامپ را هک کنند. شهلا آرسته همکارم این تحولات رو پیگیری کرده در استودیو همراه من هست. خانم آرسته، از جزئیات چه میدونیم؟ جامعه امنیتی اخیراً با قصد تهران برای ترور آقای ترامپ خبر داده بود پیش از حادثه سوء قصد، الان هم که تلاش کمپین هک کمپین او رو و نزدیکانش رو منتشر کرده. امبونسو، از گزارش روز جمعه مایکروسافت شروع شد که گزارش داد جمهوری اسلامی کمپین‌های انتخاباتی آمریکا، یعنی هم کمپین ترامپ هم بایدن هریس رو هک کرده. چند ساعت بعد از انتشار این گزارش دونالد ترامپ در پلتفرم سوشال تروت خودش نوشت که ما به تازگی توسط شرکت مایکروسافت مطلع شدیم که یکی از بسیار وبسایت‌های ما توسط دولت ایران هک شده و دیگران به هیچ وجه متوقف نمیشه. اضافه کرد ایران به هیچ وجه متوقف نمیشه، چون که اضافه کرد دولت ما ضعیف و بی اثره و این طولی نخواهد کشید. آقای ترامپ اضافه کرد و اون چه ایران متوجه نیست این است که من جهان رو امن‌تر و بهتر خواهم کرد که برای ایرانی ها هم خوب خواهد بود. بعد از اعلام هک ستاد انتخاباتی ترامپ، شبکه CNN هم گزارش مبنی بر دسترسی احتمالی هکرهای جمهوری اسلامی به ایمیل شخصی راجر استون که از فعالان و نزدیک به آقای ترامپ در کمپ ایشون هست منتشر کرد، که در ادامه تحقیقات دفتر فدرال تحقیقات آمریکا درباره تلاش‌های نسبت داده شده به جمهوری اسلامی برای هک ستاد انتخاباتی دونالد ترامپ و همچنین هشدار به ستاد انتخاباتی هریس بایدن بود. FBI دوشنبه در پاسخ به صدای آمریکا در این ارتباط تایید کرد که مشغول تحقیق در مورد این ادعاهای هک کارزار انتخاباتی آقای ترامپ بوده و استیون چونگ سخنگوی کارزار انتخاباتی دونالد ترامپ هم در این زمینه گفت که دشمنان ایالات متحده به طور غیرقانونی اسناد کارزار رو به دست آوردن تا در انتخابات 2024 بتونن دخالت کنند و در فرایند انتخاباتی کشور ما هم هرج و مرج ایجاد کنند. وزارت خارجه سخنگوش ودانت پاتل هم دوشنبه در واکنش درباره فعالیت‌های هکرهای جمهوری اسلامی مداخله در روند انتخابات آمریکا گفتند که این یک مسئله تازه‌ای نیست. به بخش از صحبت‌های او هم که دیروز اضافه کرد توجه کنیم. Destabilizing activity that the Iranian regime. هر نوع اقدام بدخواهانه رژیم ایران در بی‌ثبات سازی و مداخله و تاثیرگذاری بر انتخابات ایالات متحده را زیر نظر داریم و تلاش می‌کنیم به هیچ تردیدی رژیم ایران را پاسخگو قرار دهیم. پاسخگو قرار دادن نه تنها یک جانبه بلکه چند جانبه و با مشارکت متحدانمان در گروه 7 و به خصوص همکارانم در FBI و وزارت دادگستری انجام خواهد شد. جان کربی مشاور ارتباطات امنیت ملی کاخ سفید هم واکنش مشابهی داشت در این مورد دیروز و گفت که این چیزی است که ما برای مدتی هست مطرح کردیم و این نگرانی هایی رو ایجاد کرده که بازیگران سایبری ایران به دنبال تاثیرگذاری در انتخابات ایالات متحده و همینطور سراسر جهان بودن از قبل. دفتر مدیر اطلاعات ملی آمریکا هم ماه گذشته در گزارش که منتشر کرد در مورد تلاش های حکومت ایران برای تقویت بی‌اعتمادی در نهادهای سیاسی آمریکا و افزایش اختلافات اجتماعی در این مورد و تاثیرگذاری بر نتایج انتخابات آمریکا هشدار داده بود در این گزارش. ممنونم. فرزین ندیمی تحلیلگر امور دفاعی و امنیتی در مؤسسه واشنگتن و حسن هاشمیان تحلیلگر جهان عرب هر دو از واشنگتن DC
با ما هستن. آقای ندیمی، روی زمین چه معنایی داره رسیدن این سلاح‌ها به عربستان سعودی؟ چقدر توازن قدرت رو میتونه در منطقه تغییر بده؟ خب بسیار مهم هستش، به خاطر اینکه عربستان سعودی نیروی هوایی بسیار بزرگی داره با در مقایسه با بقیه نیروی هوایی منطقه، و اتکای توان نظامی اسرائیل، ببخشید، عربستان سعودی هم روی نیروی هوایی خودش هست. بنابراین برای عربستان مهم هستش که به سیستم‌های تسلیحاتی مورد نیازش برای تضمین این توان نظامی تهاجمی و تدافعی هوایی خودش دست پیدا بکنه. برای همین قرار در سال‌های اخیر، به ویژه در فاصله سال 2019-2020، چندین قرارداد بزرگ برای خریدن بمب‌های STB که بمب‌هایی هستن با قطر کم و قدرت انفجاری محدود ولی توان قابل توجه، به خاطر که امکان نفوذ به اهداف زیاد دارن و همینطور هم دقت بسیار بالایی دارن، ولی به خاطر قدرت انفجاری محدود خودشون در منطقه شهری بسیار قابل استفاده هستن و آسیب کمتری به اطراف هدف میزنن و خطر مرگ غیر نظامیان خیلی کمتر هستش. به ویژه بعد از شروع جنگ یمن، عربستان این بمب‌ها رو از آمریکا خریداری کرد تا در منطقه شهری بتونه از اون استفاده بکنه، و همچنان هم بمب‌های پیوه 4 که بمب‌های هدایت شونده‌ای هستند به دو روش، هم هدایت لیزری و هم هدایت ماهواره‌ای یا با جی پی اس با دقت بسیار بالایی میتونن اهداف خودشون رو نابود بکنن. بزرگتر هستن، حدود 250 پوند وزنشون هست، 500 پوند وزنشون هست، 250 کیلوگرم، و جنگنده های 15 و یورو فایتر عربستان میتونن علیه اهداف مختلفی از اون استفاده بکنن. توان تهاجمی عربستان رو بسیار بالاتر میتونه ببره، و به ویژه در شرایط فعلی که عربستان تضمین داده به آمریکا که از در یمن از این بمب‌ها استفاده نکنه، و همینطور روش‌های انتخاب به هدف و هدفگیری و بمب‌های اهداف زمینی رو نسبت به سال‌های گذشته که انتقاد می‌رفت ارتقا داده و تضمین به آمریکا داده که هدف‌های نظامی رو با دقت و وسواس بیشتری انتخاب و نابود بکنه. آقای هاشمی، چرا اینقدر دیر؟ حالا دیگه سه ماهی تقریبا عملاً تا قبل از انتخابات باقی نمونده از دولت فعلی آقای بایدن، چه امتیازی میتونه در این فرصت کوتاه باقی مانده از ریاض بگیره؟ ببینید، این یک خواستی بوده که همراه با دو خواست دیگه از توی سعودی ها مطرح شده، و به اعتقاد من این پروژه داره خیلی کامل میشه. یعنی موضوع تحریم سلاح و گرفتن سلاح جدید همراه با پیمان امنیتی دفاعی که قراره که با واشنگتن امضا بشه، و همچنین برنامه اتمی صلح‌آمیز. الان در میان سعودی‌ها این امیدواری وجود داره که حتی دیگه نیازی ندارن به دولت بعدی مثلا آقای ترامپ که بیاد این کارا رو براشون انجام بده، چون که دولت آقای بایدن در مراتب خیلی خیلی گسترده آمده این کار رو انجام داده و خیلی توسعه داده این قضیه رو. بنابراین الان خیلی راحت میتونن با دولت آقای بایدن در واقع این کار رو بکنن، و گزینه‌شون هم اتمام این قضیه با دولت بایدن. این منعی که بوده و الان برداشته شده مقدمه‌ای برای کامل کردن دو ضلع دیگه این توافقاته، یعنی مربوط به امضای پیمان امنیتی با سعودی ها و همچنین برنامه هسته‌ای صلح‌آمیز. البته سعودی ها برای اینکه به این نتیجه برسن، و با توجه به اینکه در ابتدای کار آقای بایدن خیلی سیاست ضد سعودی داشت، چه در اثر جنگ یمن و چه در اثر کشتن جمال قاشقچی، ولی سعودی ها تونستن با کشورهای دیگه هم به توافق برسن، تنوع سلاح خودشون رو گسترده کنن، بازارشون رو بیشتر کنن. مثلا قراردادی با فرانسه
برای خرید رافائل بستن، قراردادی با آلمان برای یوروفایتر و همینطور با چین و روسیه و حتی ترکیه، تفاوت‌های زیادی هم از ترکیه گرفتن. و بنابراین با توجه به اینکه سعودی‌ها پنجمین کشور جهان از لحاظ خرید سلاح هستش طبق گزارشی که مرکز مطالعات صلح استکهلم ارائه کرده، در واقع این قضیه آمدن و به این شکل بازار خودشون رو متنوع کردن و یک زمینه‌ای رو ایجاد کردن که آمریکا این بازار رو از دست نده. آقای ندیمی، اگر یک رویارویی احتمالی بین ایران و اسرائیل صورت بگیره، مشخصه که بخش بزرگی از این جبهه آسمان اردن و احتمالاً عربستان سعودی، شاید تا اندازه سوریه و عراق باشه. سوال‌های زیادی مطرح شده در میزان حمایت احتمالی عربستان سعودی از ایالات متحده و اسرائیل در صورت رویارویی. چقدر فکر می‌کنید که این توافق جدید ممکنه ربط داشته باشه به یک همچین اتفاقی؟ خب در نهایت بی ربط نمیتونه باشه. البته ارتباط همونطور که جناب هاشمیان فرمودن، ارتباط بیشتر به مسائل عمده‌تر مثل پیمان نظامی که صحبتش هست بین عربستان و آمریکا امضا بشه و همینطور عادی شدن روابط عربستان و اسرائیل. ولی در حد محدودتر در پاسخ به اقدامات تهاجمی ایران علیه اسرائیل، بله احتمالش وجود داره که عربستان سعودی هواپیمای جنگنده بیشتری در گشت شناسایی در آسمان نگه داره و البته در اون صورت این هواپیماها به موشک‌های هوا به هوا مجهز خواهند بود که میتونن این موشک‌های کروز و همطور درون‌های ایرانی رو اگر از مناطقی از آسمان عربستان بخوان استفاده بکنن مورد هدف قرار بدن. موشک‌های تدافعی جز این محدودیت سال گذشته نبوده و عربستان همچنان از موشک‌های هوا به هوا دریافت می‌کرده از اسرائیل، از ایالات متحده. ولی میشه انتظار داشت که همکاری‌های اطلاعاتی هم بین عربستان و فرماندهی مرکزی ایالات متحده که حالا اسرائیل هم جزوی از همون محدوده هست گسترش پیدا بکنه و اطلاعات رادالی رد و بدل بشه، در صورتی که رادارهای عربستان سعودی به خاطر موقعیتشون شلیک موشک‌های ایران یا پرواز درون‌های ایران رو کشف کنه. شمارش معکوس برای شعله‌ور شدن آتش جنگ در خاورمیانه. دست سپاه پاسداران و حزب الله لبنان روی ماشه. تهران مدعی است خون به پا خواهد شد. خامنه‌ای دستور حمله به کجای اسرائیل را داده و اسرائیل قرار است به کجای ایران حمله کند. لو خامی ما خونم، من از ارزیابی‌هایی که میگوید حمله ایران به اسرائیل در 24 ساعت آینده انجام خواهد شد اطلاع ندارم، اما ما تحولات مربوط به ایران را به همراه آمریکا و دیگر شرکای خود با بکارگیری تمام ظرفیت‌ها زیر نظر داریم. با گذشت حدود 2 هفته از ترور اسماعیل هنیه رهبر حماس در تهران در حمله منتسب به موساد، خاورمیانه منتظر پاسخی است که تهران بعدش را داده. منابع معتبر میگویند خامنه‌ای برای تلافی این ترور دستور حمله مستقیم سپاه پاسداران به اسرائیل را صادر کرد. سه‌شنبه سخنگوی وزارت خارجه ایران درخواست بریتانیا، آلمان و فرانسه از تهران برای امتناع از حمله به اسرائیل را وقیحانه و زیاده‌خواهانه خواند و سرپرست وزارت خارجه ایران گفت جمهوری اسلامی قطعاً پاسخ اسرائیل را خواهد داد. اما چگونه؟ مقام‌های دولت اسرائیل پیش‌بینی می‌کنند حمله جمهوری اسلامی متفاوت از همیشه باشد. دشمنان ما را تهدید می‌کنند که به ما جوری آسیب می‌زنند که سابقه نداشته. ما این پیام‌ها را از سمت ایران و حزب الله می‌شنویم. چهره‌های سیاسی نزدیک به حکومت ایران هم از همان اولین ساعت انتشار خبر ترور اسماعیل هنیه گفتند تهران واکنشی متفاوت از حمله موشکی و پهپادی فروردین ماه نشان خواهد داد. یعنی همونجوری که جنایتی اتفاق افتاده باید تاوانش با خون داده بشه. یعنی خون در مقابل خون. روزنامه کیهان وابسته به علی خامنه‌ای هم پیشتر در یادداشتی وعده داد حمله گسترده‌تر و غیرقابل رهگیری‌تر از دفعه قبل در پیش است. با شلیک موشک‌های موافق الصد به تل آویو و حیفا و به طور مشخص اقامتگاه برخی از مقامات اسرائیلی. کیهان تأکید کرد در عملیات ویژه پیش رو باید تلفات دردناکی بر اسرائیل تحمیل شود. اما منابع مطلع می‌گویند جمهوری اسلامی 3 هدف عمده را در اسرائیل برای حمله زیر نظر دارد. یکی اینجا
منطقه کیریا در شهر تلاویف، جایی که خانواده گروگان‌های اسرائیلی دائما تجمع اعتراضی برگزار می‌کنند و خواهان آزادی گروگان‌هایشان هستند. کیریا مرکز بسیاری از اماکن استراتژیک نظامی اسرائیل است. مهمترینش وزارت دفاع و ستاد عملیات ارتش اسرائیل، کمپ رابین که قبلا کمپ 128 نام داشت، ستاد نیروی هوایی، ستاد نیروی دریایی، فرماندهی عمق و ستاد فرماندهی خاخام‌های نظامی از جمله مراکز حساسی هستند که در کیریا قرار دارند. علاوه بر این، یک تونل زیرزمینی در کیریا وجود دارد که نخست وزیر و مقامات ارشد نظامی اسرائیل جلساتشان برای تصمیم گیری های مهم را در آنجا برگزار می کنند. دومین هدف شناسایی شده در اسرائیل، مرکز نیروی دریایی این کشور در شهر بندری حیفا است. دو ماه پیش تصویربرداری پهپاد جاسوسی حزب الله از این بندر حساس در اسرائیل جنجال آفرین شد. تهران در نظر دارد با پشتیبانی حزب الله به این هدف حمله کند. سومین هدف، رکن اطلاعاتی ارتش اسرائیل در منطقه گلیلود در مرکز این کشور است. مکانی استراتژیک که در ارزیابی ها یکی از اهداف مورد نظر جمهوری اسلامی برای حمله به شمار می رود. اما همه اینها یک پیش شرط مهم دارد. اینکه جمهوری اسلامی بتواند از سامانه پدافند هوایی موسوم به گنبد آهنین عبور کند. اگرچه در حمله فروردین ماه تهران تعداد انگشت شماری از 300 پهپاد و موشک پرتاب شده توانستند به این دیوار محکم نفوذ کنند، اما نتوانستند مکان مهمی را هدف قرار دهند. با این حال هر گونه حمله جمهوری اسلامی به اسرائیل بی پاسخ نمی ماند. سه‌شنبه رادیو ارتش اسرائیل خبر داد این کشور به اروپایی ها پیام داده حتی اگر حمله احتمالی جمهوری اسلامی تلفاتی هم نداشته باشد، باز هم اسرائیل به ایران حمله خواهد. منابع مطلع میگویند یکی از مخازن گازی در نزدیکی یکی از شهرهای جنوبی ایران یکی از اهداف احتمالی اسرائیل خواهد بود، یا یک مخزن گازی دیگر در نزدیکی یکی از مراکز هسته‌ای. اسرائیل همچنین در حال بررسی است تا چند نفتکش ایران را هدف قرار دهد. در واقع حمله مشترک اسرائیل و آمریکا به بندر حدیده در یمن پیش درآمدی برای چنین حمله احتمالی بود. از طرف دیگر اسرائیل مرکز اصلی هدایت پدافند هوایی ایران در بیابانی بین شاهرود و سمنان را به عنوان هدفی بالقوه زیر نظر دارد. حمله به این مرکز از لحاظ پدافندی ایران را زمینگیر می کند. به همین دلیل جمهوری اسلامی در روزهای اخیر واحدهای متعددی از سامانه پدافند هوایی مجید را در اطراف مراکز مهم در کشور مستقر کرده. سامانه متحرک و سبک که روی ماشین سوار می شود. این واکنش ها در صورتی است که حمله جمهوری اسلامی تلفاتی نداشته باشد. اما اگر آنطور که امام جمعه قم گفته به درخواست خامنه‌ای در خاک اسرائیل خونی ریخته شود، آن وقت مراکز اداری هسته‌ای جمهوری اسلامی هدف اسرائیل قرار خواهند گرفت. با این حال ارزیابی‌ها نشان می‌دهد نه اسرائیل و نه جمهوری اسلامی دنبال جنگی دامنه‌دار نیستند. اما کنترل میدان بعد از شلیک تیر و موشک و پهپاد آسان نیست و به همین دلیل این روزها سایه جنگ بر سر ایران افتاده. تاوان احتمالی خونخواهی برای مهمان تروریست خامنه‌ای. مراسم اکران خصوصی فیلم میجر به کارگردانی احسان عبدی و تهیه کنندگی حمید فرخ‌نژاد در شهر لس آنجلس برگزار شد. داستان این فیلم درباره بارخوس هاست، افرادی که در بنادر جنوبی ایران به جای قاچاقچیان و با گردن گرفتن کالای قاچاق آنان به زندان می روند و به نوعی چالش های اخلاقی شخصیت اصلی فیلم در مواجهه با خیانت و فقر را روایت می کنند. همکارم امیر گیتی از این مراسم گزارشی تهیه کرده که می بینیم. سامونه میخوای یا نمیخوای؟ به روزی خونه پیدا کردم نمره یک. مراسم اکران خصوصی فیلم میجر به تهیه کنندگی حمید فرخ‌نژاد و کارگردانی احسان عبدیپور در شهر لس آنجلس برگزار شدش. فیلم میجر 3 سال پیش توسط حمید فرخ‌نژاد در ایران تهیه کنندگی شدش، اما پس از خروج او از ایران و همراه شدنش با جنبش زن زندگی آزادی اجازه و مجوز پخش اون در داخل ایران لغو شدش. حمید فرخ‌نژاد در حاشیه این اکران خصوصی فیلم میجر به سوالات خبرنگاران در خصوص موضوع فیلم، خود فیلم و همچنین مسائل مرتبط با حمید فرخ‌نژاد پاسخ داد.
فیلم میجر حدود 3 سال پیش ساخته شد و که وقتی که کارهای فنیش انجام شد فیلم آماده نمایش شد و در جشنواره 38 حاضر شد و حضور خیلی موفقی داشت، ولی خب مقارن شد با جریان انقلاب مهسا و یکی از ترفندهایی که حالا خب حکومت ایران داره توقیف امواله و گرو گرفتن چیزایی که وابستگی های افراد هستن. ما از من خواسته شد که یه ویدیو ضبط کنم توسط اون مسئولشون و براءت بجویم از در واقع جریانات که من زیر بار نرفتم و اونا تهدید کردم به این پروانه در واقع نمایش داده نمیشه و یه دو قرار هم تو بذاره قضیه حلش بکنم برای بکارش دیگه چی؟ خاک تو سر گداد بکنم. فشاری وارد میشه از نظر اقتصادی، بعضی ها داشتیم مثلا خانم صالحی اومدن صحبت کردن که میخوان برگردن، اما رسانه های داخل ایران بسیار استفاده کردن و رسانه های به خصوص وابسته به حکومت که خب بسیار از اینها پشیمون شدن. مشخصا اسم شما را آوردن که از محافلی شنیدن که حمید فرخ‌نژاد پشیمون شده میخواد برگرده. راجع به این برام توضیح بدین. تو یه هفته بود از ایران اومده بودم بیرون، گفتم از همین دلم برای ایران تنگ شده، چون واقعا هم میگن اصلا هیچ شبی نیست که آدم به یاد اونجا نباشه و دلش تنگ نشه. خب این دلیل خوب بودن اون حکومت نیست، موفق نشدن یک آدمی که میاد بیرون. خب طبیعتاً یه مهاجر مشکلات اقتصادی زیادی خواهد داشت، اینکه بخواد از صفر شروع کنه طبیعتاً اون امکانات و اون اتفاقی که تو ایران براش بود اینجا نیست طبیعتاً. ولی این در واقع گواهی بر در واقع کار بزرگی که اون انجام داده، اینکه آدمی تمام رفاه و زندگی و درآمد خوبش رو میذاره و میاد بیرون برای مردمش، سعی میکنه صدای مردمش باشه، این گواهی بر درست بودن کار اونه. خب طبیعتاً این هست که آدم وقتی میاد بیرون دوچار مشکل مالی میشه، مشکلات عصبی، چه میدونم اون مخاطبش رو از دست میده. ولی یک چیزی که من گفتم و بهش تاکید دارم اینه که این سوء استفاده تبلیغاتی که از این قضیه میشه یک سوء استفاده غلطیه، چون جنبشی که مردم ایران و حرکتی که مردم ایران پی ریختن و دارن پی میگیرن ربطی به امثال من نداره. خیزم میگیره چه؟ زن کم چه حرف میزده؟ گمرک سگ آورده از آلمان، میگن چیزاش مثل لیزره. قرار هستش که فیلم میجر در تاریخ 22 سپتامبر همین سال جاری طی مراسم ویژه در شهر لس آنجلس اکران عمومی خودش رو آغاز بکنه. امیر گیتی، صدای آمریکا، لس آنجلس.